Si. Alors, dans cette partie de révision, on va essayer de voir en premier lieu la chimie. كيف ما قلنا راه هاد la période هذه il se peut que la majorité ديال les classes ما يكملوش البروغرام ديالهم، يعني في الناسيونال غادي يحاولوا يتوازوا على داكشي اللي هو في الاولاني اللي فين وصلوا فيه الاغلبيه تاع الناس قبل من هذا الكونفينمون، الا خلاو لا دات ديال الناسيونال كيف ما هي. ديكو نديرو لا ريفيزيون ديالنا، نبداو بلا شيمي هي الاولانيه في هاد لا سيونس هادي، اون اتوندون من بعد ندوزو لي زيكزارسيس ديال الالكتريسيتي اي دوطر تيب ديكزارسيس. دابا ريغاردون لا شيمي، ناخدو هاد النص بروميي ناسيونال اللي غنخدمو اونصومبل اللي هو ديال 2013 rattrapage PC. Alors, cet exercice national, normalement, contient deux parties. Sur 7 points, une première partie, il fait l'électrolyse de la solution de chlorure de nickel 2. Deuxième partie, il y a réaction d'acide méthanoïque avec l'eau, de l'acide avec H2O, et la synthèse du méthanoate diéthyle. Méthanoate diéthyle, c'est un ester, donc c'est l'estérification. Alors, regardons la première partie, les deux points, l'électrolyse d'une solution de chlorure de nickel. L'électrolyse a plusieurs applications dans le domaine industriel. En particulier la synthèse de quelques métaux et gaz. Le but de cet exercice est la synthèse du métal nickel par la technique d'électrolyse, la masse molaire du cuivre, la constante de Faraday F. Pour produire le métal nickel, on réalise l'électrolyse d'une solution de chlorure de nickel 2 de formule Ne2+, de Cl-. Alors, le nickel, l'ion de nickel, هو اللي كيكون عندك réactif, هو la solution de démarrage, et on voudrait produire le nickel. يعني produire يكون عندي النيكل، يعني Ne2+ doit parvenir au métal Ne. Alors, on verse cette solution dans un électrolyseur en forme U et on fait circuler entre deux électrodes émergées dans la solution un courant électrique continu d'intensité constante et égale à 0,5 pendant une durée delta T égale à 1. La cathode est en platine et l'anode est en graphite. On constate au cours de l'électrolyse un dépôt de nickel sur la cathode et dégagement de dichlore au voisinage de l'anode. Précisez les couples oxydant-réducteurs intervenant dans cette électrolyse. Alors, هنا كيبان لي من هاد لا سوليسيون هادي كاين عندي دو زيسبيس شيميك اللي هما Na2+ و Cl-. Na2+ غتعطينا Ne و Cl- نشوفوا اش كيقول لك. On constate au cours de l'électrolyse un dépôt de nickel sur cathode et dégagement ديال dichlore. Dichlore هو Cl2. Cl2 il doit parvenir من هاد Cl-. يعني Cl- doit se transformer Cl2 و Na2+ doit se transformer Ne. Alors, les deux couples اللي عندي كاينه Ne2+ معها Ne و Cl- معها Cl2. Alors, نكتبوا مجموعين. لا مازال مع أستاذ. Alors, PC 2013, rattrapage. Alors, première question. Les couples اللي هما غيكون Ne2+, مع Ne وكاين Cl2 مع Cl-. نعم. واخ صافي. Alors, هما les deux couples. Il faut toujours faire attention للترتيب اللي عندي في هاد les deux couples. ملي كندوي على Ne2+ ox على غاد، حنا خصو يكون ox على غاد. Dans la deuxième question, c'est écrire l'équation modélisant la réaction ayant lieu au voisinage de chaque électrode et l'équation bilan modélisant cette transformation. Si vous arrivez à voir bien qu'un dépôt وقع في الكاثود والديجاجمون ديال الديكلور وقع في الانود. Alors là, j'ai deuxième question. Dans la première partie, deuxième question.
Alors, au niveau de cathode, au niveau de cathode, un des Ni2+, il est à Ni. On ajoute 2 électrons. Au niveau de l'anode, on doit inverser. C'est Cl- réactif. Pour le produit, c'est Cl2, puisqu'on a dégagement du gaz. Alors, on a ajusté le nombre de Cl, et on a 2 électrons pour équilibrer les charges. Donc, les deux demi-équations. Les deux demi-équations et l'équation bilan. L'équation bilan, le nombre d'électrons, donc ce n'est pas la peine de régler le nombre d'électrons. Je 2 électrons, 2 électrons, alors on peut la somme directement. On peut flèche l'équation bilan. Alors c'est Ni de plus 2 Cl- que c'est Ni plus Cl2. ها هو الديبو ديال Ni راه solide. والديجاجمون ديال Cl2 حيت هو غاز. وهادو بجوجهم أك. On n'est pas obligé de mentionner l'état physique, mais je vais juste les utiliser pour vous aider à accepter les questions qui suivent. Alors, la troisième question. Trouvez la masse M du dépôt de métal nickel ainsi produit. Trouvez la masse M du dépôt de métal ainsi produit. Comment les informations, on a I égale à 0,5, on a delta T égale à 1 1 heure. Ou par rapport à la solution, on doit voir. OK. Alors, non. Vous arrivez à voir que le nombre de la quantité de matière des électrons, ça devrait être 2x. La quantité de matière des électrons égale 2x. Et sachant que la quantité de matière des électrons عاوتاني كتساوي ليا هي I fois delta T على F. I fois delta T على F. Alors من هنا نقدر نقولوا راه هاد I fois delta T sur F égale 2x. Donc, on peut déduire que x égale I fois delta T sur 2F. On a l'expression de x. L'expression de x, غادي نحتاجها باش نلقى la quantité de matière ou la masse ديال النيكل déposé. Alors, nickel. Supposons qu'on a درنا الطابلو التسويفي. هاد النيكل اللي عندي هنايا في الطابلو التسويفي غتكون فيه x. Alors, on a la quantité de matière ديال nickel égale x. Ou la quantité de matière ديال nickel راه هي la masse ديال nickel sur la masse molaire ديال nickel égale x اللي لقيناها هي I fois delta T sur 2F. Alors maintenant, vous pouvez déduire que la masse ديال nickel اللي بغيناها بوحدها هاد la masse molaire division الدرجة الآخر شغل multiplication هي I fois delta T sur 2F fois la masse molaire وهذه هي l'expression finale de la masse du nickel. Vous pouvez faire l'application numérique pour déduire la valeur de la masse du nickel. Alors ça, c'est par rapport aux deux premiers points, les indices l'électrolyse. Alors, je continue. La deuxième partie fait 5 points. Donc, cette deuxième partie se subdivise en deux parties. Une partie l'oule de l'étude, une synthèse de l'ester. Alors, commençons par la première partie tout d'abord. Réaction de l'acide méthanoïque avec l'eau et synthèse de méthanoate d'éthyle. Le méthanoate d'éthyle HCl
OOC2A5 est utilisé comme solvant pour dissoudre les graisses et les dérivés de cellulose. Elle est aussi utilisée dans l'industrie alimentaire pour donner de la saveur aux aliments synthétisés. Alors, le méthanoate d'éthyle est préparé au laboratoire par réaction d'acide méthanoïque, HCOH, et l'éthanol. Le but de cette partie de l'exercice est l'étude de la réaction de l'acide méthanoïque avec l'eau et la synthèse de méthanoate d'éthyle. Première partie, étude de la réaction de l'acide méthanoïque avec H2O. On considère une solution aqueuse d'acide méthanoïque de volume V et de concentration molaire C égale à 5 mol par mètre cube. Il faut faire attention ici, l'unité. Alors, la mesure de la conductivité de cette solution donne à 25 degrés Celsius, sigma égale à 4 fois 10 à la puissance moins. L'expression de la conductivité attend l'expression générale, où tu me dis lambda I fois la concentration de l'élément, ça devrait être un ion, ou attend les conductivités molaires ioniques, lambda de H3 plus ou lambda de HCO-. On néglige l'action des ions HO-, puisque c'est une solution qui est acide. Donc, la concentration de HO- est trop négligeable devant celle de H3O+. Première question, dressez le tableau descriptif de l'avancement de la réaction d'acide méthanoïque avec l'eau. Alors là, c'est une question qui est composée. نطلبوا منك فيها انك دير la réaction, l'équation de réaction. عاد من وراها دير الطابلو دو سويفي. وهنا on a besoin de voir الطابلو دو سويفي غيكون فيه سوا x فينال سوا x équilibre. Alors ما كايناش شي حاجه اللي كتثبت لي هنا واش خصني ندير x فينال x équilibre. Vous pouvez faire ce que vous voulez, il n'y a aucun problème. Calculez le pH, هنا lambda, le taux d'avancement final. Alors, vous pouvez faire ce que vous voulez. Vous pouvez dire le tableau de suite de x équilibre, je vais dire x final. Il n'y a aucun problème avec la chose. Alors, la deuxième partie. Alors, la deuxième partie. Maintenant, HCOH plus H2O. Qu'est-ce que c'est la base de l'IA? HCO- plus H3O plus. À titre de remarque, l'art عليكم قبل ما ديروا l'équation ديالها كنا قلنا ديما في l'équation ديال l'oxydoréduction ضروري خصني نبدا بلي دو ايكواسيون ولا نكتب لي كوب وحده فيهم. لي كوب اللي خدمتو بهم حنا راه هما اش سي او اش على اش سي او موان اي اش 3 او بلس على اش 2. الوغ هنا ندريسي الطابلو دو سويفي ديالي. لو قلنا غيكون عندي بار اكسي. هنا غتكون عندي سي فوا في وهنا سي فوا في موا اكس وهنا سي فوا في موا اكس فينال وهنا 0 اكس اكس فينال وتا هنا دو ميم 0 اكس اكس فينال. صافي هادي هي ليطا انيسيال l'état intermédiaire X ou l'état final X final. Alors ça, c'est la première question. Dans la deuxième question, trouvez l'expression de taux d'avancement final, taux, en fonction de sigma, lambda HCO-, lambda H3+, C, et calculer sa valeur. Alors, là, taux, on sait très bien que taux, l'expression du taux, dit X final, là, X max. Donc, on devrait chercher l'expression de x final بوحدها والاكسبريسيون ديال x max بوحدها ومن بعد نرجعو نرومبلاسي بيناتهم بجوج. هما قال لك بغاو لا كونديكتيفيتي يعني خصني نخرج هادشي اون فونكسيون ديال لا كونديكتيفيتي. لا كونديكتيفيتي سيغما اش كتساوي؟ كتساوي هي لاندا ديال لي زيون اللي كاينين هما هاد ليون اش سي او موان وهاد ليون اش 3 بلس. الوغ سي لاندا ديال اش سي او موان la concentration de HCO- plus lambda de H3O plus fois la concentration de H3O plus. Alors, mon tableau de suivi.
pouvez dire que la concentration de H sur moins, que la concentration de H3 ou plus, les deux sont à x final sur 20. Alors, alors on a un x final sur 20. Je vais le remplacer par l'expression de sigma. Sigma égale lambda de H sur moins. La concentration, je vais la remplacer par x final sur 20 plus lambda de H3 au plus pour x final sur 20. On peut factoriser par x final sur 20. Facteur de lambda H sur moins plus lambda H3 au plus. هذه sigma. Alors maintenant, je vais chercher l'expression de x final. Alors x final, vous pouvez déduire que x final, voilà, il égale sigma fois 20. Alors, c'est lambda 1 plus lambda 2 pour ne pas compliquer ce que tu peux dire. Alors ici, c'est simple. هذه ديفيزيون مشات هنا ولات ملتيبليكاسيون. هاد لاندا 1 بلس لاندا 2 ملتيبليكاسيون مشاو للجهه الاخرى ولاو ديفيزيون. اي بور اكس ماكس راه ساهله هنايا حيت عندي اش دوزو اون اكسي. عندنا اش دوزو اون اكسي دونك اش سي او اش est le réactif limitant d'où x max كتساوي صفر ودي x فينا l'expression de x فينا. Alors, je vais remplacer temps. Finalement, temps égale x final qui est sigma fois 20. Alors, lambda 1 plus lambda 2 على x max اللي هي c fois v. ماشي v مع v تبقى لي هي sigma على lambda 1 plus lambda 2 fois c. صافي ندير ابليكاسيون نيميريك. وهذيك c heureusement هما في l'exercice ils ont déjà donné que c la valeur ديالها ولا l'unité ديالها donnée en mol par mètre cube. Sinon mol par litre mol par mètre cube. ولا بغيت نديرها ترانسفورماسيون ديال لونيتي عقل معايا مزيان. الا كانوا عاطينك بالمول باغ لتر وبغيت نحول المول بار متر كيب je dois multiplier fois 10 à la puissance 3. Je dois multiplier fois 10 à la puissance 3. Alors, il y a une multiplication اللي خصني ندير. دابا هذه c'est la deuxième question. La deuxième question ملي غتكالكولي autant vous pouvez déduire est-ce que la réaction est totale ou la réaction est limitée. على حساب طو كيفاش غتلقاو. Bien sûr هاد l'équation هادي راه غتخرج لكم فيها طو اصغر من واحد. Donc la réaction elle est limitée.
Maintenant, on nous demande de calculer la valeur du pH de cette solution aqueuse. Calculer la valeur du pH de cette solution aqueuse. La valeur du pH. Alors, là, la valeur du pH comme troisième question. Troisième question, la valeur du pH. On a dit l'expression de la valeur du pH, là, il y a pH moins log de H3 au plus. pH qui est moins log de H3 au plus. Au H3 au plus, je قلنا كتساوي x فينال sur v. انا ما حاسبش هاد x فينال باش نبدا نحسب من هنا، ولكن نقدر ندير بحال هكا. نقدر نجي نكتب que voilà انا راه عندي طو هي x فينال sur x max. x فينال راه هي H3 plus فور في سي فور بياس في مع في بقات لي H3 plus sur C. Donc, vous pouvez déduire que H3 plus, voilà, هي طو fois C. وهنا تعاودوا ترومبلاسيو هنا في هاد الشيء. Finalement, vous pouvez déduire que, voilà, le pH égale moins log de taux fois C. Alors, je reprends l'équation de l'acide avec H2O qui est acide avec H2O, c'est la base conjuguée plus H3 plus, tableau de suivi, vous le connaissez par cœur. هو فين كاين عندنا اشكال هنا حيت عندي لا كونديكتيفيتي. الوغ لا كونديكتيفيتي كتساوي هي لاندا ديال كل ايون فوا لا كونسونطراسيون ديالو. لي زيون اللي كاين عندي كاين هاد جوج هما اللي كاين، دونك HCO- و H3O+. دونك ce qu'on va faire c'est tout simplement comme ça. هاد لاندا ديال HCO- فوا لا كونسونطراسيون ديال HCO- plus lambda ديال H3O plus fois la concentration ديال H3O plus. وملي كنبغي لي كونسونطراسيون راه كنجيبهم من الطابلو سويفي. لا كونسونطراسيون ديال شاك اسبيس هي لا ديرنيير كاز مقسوم على في. لا كونسونطراسيون ديال HO- كيبان ليا هي فيها اكس فينال مقسم على في، و H3O plus كيبان ليا فيها اكس فينال مقسم على في. دونك هادو بجوجهم ايكو. دونك كونسونطراسيون ديال HCO- كتساوي لا كونسونطراسيون ديال H3O plus بجوجهم كيساويو اكس فينال سور في. دونك جو رومبلاس هنا في هاد ليكسبرسيون ديال سيغما. La première, je vais remplacer par x final sur v, ou la deuxième, je vais remplacer par x final sur v. Et je factorise par x final sur v, facteur de lambda HCO- plus lambda H3O plus. Pour x final, je remplace x final, remplacer là, je vais faire le calcul, je vais extraire x final de l'expression. L'expression, x final كان في ديفيزيون كتمشي لاخرى كتولي ملتيبليكاسيون. هاد دو بارونتيز كلهم ملتيبليكاسيون كتمشي لجهه الاخرى ولاو ديفيزيون. دابا انا لقيت اكس فينال بقى لي اكس ماكس في ليكسبرسيون ديال اكس ماكس راه هو على حساب شكون هو الرياكتيف ليميتون. كيبان لي اش دوزو راه اي اون اكسي، دونك شكون اللي بقى رياكتيف ليميتون هو اش سي او، هو اللي بقى رياكتيف ليميتون. دونك اش سي او هو الرياكتيف ليميتون. دونك اكس ماكس كتساوي ديك لا كونتيتي دو ماتيير انيسيال ديالو اللي هي سي فور في. دابا انا وصلت اكس ماكس كتساوي سي فور في، و اكس فينال كتساوي سيغما فور في على لامدا 1 بلس لامدا. طو اش كتساوي؟ طو هي اكس فينال سور اكس ماكس. دونك ناخذ هادي كامله ليكسبرسيون ديال اكس فينال جو في لا ديفيزي باغ اكس ماكس. ملي غنديفيزا باغ اكس ماكس تولي هاد ليكسبرسيون بحال ما هكا، هادي مقسومه هادي في الدونيميناتور هنايا كتمشي في مع في كتبقى لي هي سيغما على لامدا 1 بلس لامدا بلس لامدا. الوغ سو مومون عندي بي ا صافو. من هنا كندير الكالكول ديالي، كندير ابليكاسيون نيميريك، كنحسب هنا شحال كتساوي عندي. ملي كنحسب الا لقيت طو كتساوي واحد راها طوطال، الا لقيت طو انفيرور ا 1 راها ليميت. وهنا في هاد ليكزارسيس سويو سيغ اي سيغتان هادي هي اللي غتلقاو هادي. غتلقاو طو
inférieur à 1. Donc, vous allez dire que l'équation, elle est limitée, elle n'est pas totale. Alors, là, on va lire le pH. pH au moins log ديال H3O+. هاد H3O+ باش نحسبوا عندي هاد ليكسبريسيون هادي. H3+ كتساوي X فينال سيغ في. نقدر نخدم بها نمشي نحسب X فينال ونقسم على في ونبقى H3+ ماشي مشكل، غير هو انا حاولت ما نديرش لابليكاسيون نيميريك بليزيور. غنجي نكتب راه موال لوغ ديال H3O+ اوتو ليكسبريسيون ديال طو هادي ليكسبريسيون ديال طو ليكسبريسيون ديال طو هادي راه كتساوي اكس فينال اكس ماكس واكس فينال هي H3+ فور في وهنا سي فور في مشات في مع في بقات H3+ على سي. ما نقدرش ندير 10 لا بويسونس موان بي اش حيت انا ما عنديش اصلا بي اش هنايا. تبقى عندي هادي الا بغيت هاد ليكسبريسيون ديال H3O+ خاص هاد سي ديفيزيون تمشي لشي لاخر تولي ملتيبليكاسيون. دونك H3+ كتساوي هي طو فوا سي. الوغ جو رومبلاس هنا تولي هي بي اش كتساوي موان لوغ ديال H3+ اللي كتساوي موان لوغ ديال طو فوا سي. وهنا ندير نحسب وردوا البال باش تكون عندكم ليكسبريسيون لي لوجيك. راه بي اش خصها تخرج لكم ورنا صفر عندك يخرج لكم شي عدد وغتخرج لكم بصراحه من 7 حيت سوليسيون اسيد. دونك نرجعوا لليكزارسيس. قال لك كالكولي لا فالور دو بي كا دو كوبل اش سي او اش على اش سي او. بغينا البي كا. الوغ هنا في البي كا l'expression ديال بي كا كيسيون نيميرو 4. الوغ بي كا كنعرفوها كتساوي هي موان لوغ ديال كا. بي كا كتساوي موان لوغ ديال كا. بي كا كتساوي موان لوغ ديال كا و كا بي كا كتساوي موان لوغ ديال كا. الوغ غير لا تروازيام كيسيون اللي مازال ما عرفتش ليها البال. هنا لا تروازيام كيسيون هي بليزيور فاسون دو فيغ. بي اش كتساوي موان لوغ ديال H3+. هاد H3+ خاصك باش تحسبها شغلك هذاك تحسبها باش ما بغيتي. تقدر تحسبها من لا كونديكتيفيتي ديريكتومون من هنا تخرج H3+ هي اش سي او تحسبها. تقدر تحسبها من اكس فينال H3+ كتساوي اكس فينال على في. ها هي عندك ليكسبرسيون ديال اكس فينال غير رومبلاسي وقسم هنايا على في وتقدر تخرجها من طو. انا عارف طو هذه راه غتلقاو عندكم بزاف درنا هضرنا راه طو كتساوي اكس فينال هي H3+ فور في و اكس ماكس هي سي فور في حيت هاي اكس فينال اللي بغيتها بوحدها راه هي H3+ فور في و اكس ماكس لقيناها هي سي فور في. دونك مشات عندي في مع في بقات H3+ على سي. الوغ الا بغيت غير H3+ بوحدها هي طو فوا سي. سي ديفيزيون في شي الاخر تولي ملتيبليكاسيون. وهاد H3+ رومبلاسيتها بفوا سي. ملي ترومبلاسيه هنا حسبها دير لابليكاسيون نيميريك دير موان لوغ ديال هادشي اللي خرج لك هنا على فوا سي. صافي ما تصدعش راسك غير هو هاد السي رد لي الله يرضي عليك بالمول باغليتر. الا بغيتي ترد السي بالمول باغليتر الا بغينا نمشيو في الشومان انفيرس ضرب في 10 لا بويسونس موان 3 صافي وحسب. انت باش تاكد من داكشي اللي درتي ولي ترانسفورماسيون اللي درتي في لابليكاسيون اللي كنت صحاح فوق خاصك تكون سوليسيون اسيد. ما يمكنش تخرج لك صرفه صفر وما يمكنش تخرج لك كبر من 7. كبر من 7 كتعني ريسبوليسيون كي باسيك. دابا بقات هي البي كا. الوغ باش نقدر نخرج بي كا ضروري خصني كا. كا غنحاول نزرب شويه في ليكسبرسيون ديال كا. اول حاجه كتساوي هي كيو ار ايكيليبر. وشنو كتساوي كيو ار ايكيليبر؟ هي لي برودوي على لي رياكتيف. شكون اش 3 او بلس و اش سي او موان على اش سي او اش. الوغ الا بغينا هاد ليكسبرسيون هادي ملي كنمشي انا للطابلو دو سويفي كنلقى ان هاد جوج متساويين يعني جو في كاردي اش 3 او بلس au carré. وهذه c'est facile de montrer que c'est égal à C moins H3O plus. La concentration de HCO moins راه هي la concentration de C moins H3O plus. Donc إلا بغيت البيكا هي moins log ديال كا يعني moins log
دير هاد الاكسبرسيون اللي عندي هنايا H3O plus O carré اللي H3O plus هي طو فوا سي au carré sur C moins طو فوا سي يرومبلاسي بار طو فوا سي حيت انا ما عنديش H3O plus و H3O plus يلاه قلنا راه هي طو فوا سي. جيسبيغ هادشي يكون مفهوم ما كاينش فيه شي ديسكسيون بزاف عندكم. المهم راه ديما لا فيديو عندكم بوفي ريفوار هاد لا فيديو اي اسوسي هادشي لي كونيسونس اللي عندكم قبل. Je passe maintenant à la dernière partie qui nous intéresse plus, هي par rapport à l'estérification. نحاولوا نخدموا مجموعين وهاد الاستريفيكاسيون راه دخلوا لكم فيها السويفي. الاستريفيكاسيون هنا دخلوا فيها السويفي. Alors نكمل. ناخذ une nouvelle page ونمشي هنايا synthèse de méthanoate d'éthyle. On pose un ballon contenant une quantité de matière N égale à 100 millimoles d'acide méthanoïque dans un bain-marie. Bain-marie, c'est un bain qui va nous permettre d'augmenter la température de température constante. Puis, on lui ajoute une quantité de matière N égale à N0 égale à 100 millimoles d'éthanol. Alors, vous pouvez remarquer que les deux réactifs ont la même quantité de matière. On est en train de parler d'un mélange qui est stoichiométrique. Et quelques gouttes d'acide sulfurique. L'acide sulfurique, normalement, c'est un catalyseur. Il va nous permettre d'augmenter la vitesse de la réaction. On obtient ainsi un mélange de volume constant V égale à 25 ml. Le suivi de l'évolution au cours du temps de l'avancement X de la réaction permet de tracer la courbe séquente. Écrire en utilisant les formules semi-développées l'équation modélisant la transformation. L'équation modélisant la transformation, on a une estérification اللي هي ما بين هاد الاسيد اللي كان عندي قبل اللي هو هذا H. دابا هذا هو الاستيغ اللي غادي نصاوبو. هاد الاستيغ اللي غادي نصاوبو انا نكتبو باش نعرف اشنو غندير. هنا deuxième partie. Alors, l'ester هو H ياك C O O C2H5 بلس غيكون هنا حداه H2O وهنا غيكون الاسيد اللي عندي هو H COH اللي عطاوني في الاول بلس الكول. الكول قلنا باش كيسالي OH. هاد الالكول اللي كيسالي OH خاصها تكون فيه هادي هي C2H5. غير هما طلبوا مني ليكواسيون سومي ديفلوبي يعني اون تيزون لي فورمي سومي ديفلوبي. الوغ هاد HCOH خاصها تفكك تولي هي HCOOH plus CH3 CH2OH والإستر هو H سي دوبل ليزون مع او وليزون هنا مع او. هذيك سي 2 اس 5 نفرقها تولي هي سي اش 2 سي اش 3. هنا درت سي اش 3 سي اش 2 وهنا خصني نقلبها بلس اش 2. هذه ليكواسيون اللي utilisons les formules semi développées. Alors, deuxième question. Quel est le rôle de l'acide sulfurique? On a dit que l'acide sulfurique c'est un catalyseur, il va nous permettre d'accélérer la réaction. Là, هذه la première question. Deuxième question. Acide sulfurique. Un catalyseur, c'est un
c'est un catalyseur. Le catalyseur, il va nous permettre de augmenter la vitesse de la réaction. Deuxièmement, déterminer la valeur de l'avancement final, X final, et le temps de demi-réaction, T1,5. Alors, on dit l'avancement final, ou la dernière valeur اللي وصل لها de la courbe. La courbe il s'est stabilisé. Donc l'avancement final راكين هنا à peu près كاين في هذه الجهه. وهذا هو l'avancement final. Alors هنا كاينه 60 هي نورمالمون قل من 60 واحد شويه، اقل من 70 فايته ما بين 60 و 70 قل من 70 à peu près نقدروا نقولوا هي 66. نقدروا نقولوا راها 66 الفاليور هذه هي 66. الوغ 66 ولكن ما تنساوش ليا الميليمول الله يرضي عليكم، الميليمول ما خصنيش تنسى 66 ميليمول. الوغ نرجع نكتب troisième question. graphique x final هي 66 ميلي مول. دابا لو بغيت تي ان دومي سنرجع للعلاقه تاع تي ان دومي. تي ان دومي عندنا اكس ديال تي ان دومي كتساوي هي اكس فينال على جوج. اكس ديال تي ان دومي راه هي اكس فينال على جوج. اكس ديال تي ان دومي هي اكس فينال على جوج. اكس فينال هي 66 ديفيزي باغ 2 هي 33. الوغ انا مازال ما خرجتش تي ان دومي حيت انا كتبت العلاقه، عاد من بعد خصني نقول من لاكور تي ان دومي شنو كتساوي. دابا كنشد اكس فينال وكنقسمها على جوج، هاد 66 قسمت على جوج هي 33 الى ان بو بري ايسي، وهادي ندير لها البروجيكسيون نلقى هنايا لا فالور هي قل من 10 تقريبا واحد 7 لينيتي هي المينوت. الوغ غرافيكمون تي ان دومي بريسك ايكال ا 7 ايكال ا 7 مينوت. ايكال 7 مينوت. الوغ انا عندي هنايا دابا تي ان دومي. نرجع دابا ليكزارسيس. La droite T représente la tangente à la courbe au point d'abscisse T égale à 20 minutes. Calculée en mol, lettre moins 1 minute moins 1, la valeur de cette vitesse volumique. C'est une vitesse volumique. إلا بقيتو عاقلين واحد شوية راه ملي كنبغي نكالكولي لا فيتاس فوليميك جو دوا يوتيليزي ديك لا طونجونت اللي عطاوني. لا طونجونت هي الدروات اللي عطاوني هنا. هذه هي اللي عطاوني هنا في لي دوني. الوغ نكتب بعدا نفكركم بلا غولاسيون. كاتريامون لا فيتاس فوليميك في كتكتب مينيسكيل الله يرضي عليكم هي 1 على في دي اكس على دي تي اللي هي 1 على في دلتا اكس على دلتا تي ايكال هي 1 على في راه هي 25 مليلتر 25 10 لا بويسونس موان 3 فوا دلتا تي. وغير باش نفكركم الله يرضي عليكم هاد دلتا اكس على دلتا تي انا جو في لونسيركلي بواحد لا كولور كي ديفيرون. هاد دلتا اكس على دلتا تي راه هي لا بونت. دلتا اكس على دلتا تي هي لا بونت.
de la tangente. يعني خصني نديتيرميني لا بونت ديال هذيك الطونجونت، وباش نديتيرميني البونت ديال الطونجونت نخدم غرافيكمون كيبان ليا هاد الطونجونت عباره عن دروات، وهاد الدروات ما دايزاش من لو سونتر، يعني سي اون فونكسيون افين، ولا فونكسيون افين الا بغيتي ديتيرميني لا بونت ديالها خصك دو بوين ماشي بوين واحد. ها هو عندي بوين الاولاني، ها هو باين واضح هاد البوين، هاد البوين فيه هنا 60 وفيه هنايا 20. نشوف شي بوين اخر يكون واضح حتى هو، يكون حتى هو ساهل في الخدمه ديالي. الوغ نقدر نشوف هاد البوين هذا اللي هنايا، هذا هو مقاد مع اكس فينال اللي هو 66، وهنا فايتها 30 واحد شويه يعني 32. يعني كاين عندي هي 66 مع 32 و 60 مع 20. غير هادي بالميلي مور جو دو ميلتيبلي فوا 10 لا بويسونس موان 3. وهنا نقدر نحسب لا فيتاس فوليوم وندير لابليكاسيون نيميريك ونلقى شحال كتساوي في لا فيتاس فوليوم. Déterminer la constante d'équilibre associée à cette réaction. Alors, on va la constante d'équilibre qui je شرحت لكم في الكور ديال l'estérification. La constante d'équilibre. Alors, la constante d'équilibre, la constante d'équilibre, il y a question numéro 5. La constante d'équilibre, il y a QR équilibre. وكتساوي هي لي برودوي، يعني هي هذاك ليستير فوا H2O على H COH، وهنا على هاد C2 H5 OH. الوغ هادي هي سميتو، هادي هي ليكسبرسيون انيسيال. وقلنا ملي كنبغي هادو، راه شوفوا رجعوا للكور عندكم، راه عندكم لي ديتاي، راه كنقول شاك كونسونطراسيون هي لا دارنيير كاس في الطابلو دو سويفي ديفيزي بارفي. هنا راه رجعتو درتو الطابلو دو سويفي، هنا هاد ليستير غتكون عنده اكس فينال سيغ في، و اش دوزو ما يكونش اكس اي اكس فينال سيغ في، وهادي فيها ان زيرو موان اكس فينال سيغ في، وحتى هادي عندها نفس كونتيتي د ماتيير ان زيرو موان اكس فينال سيغ في. مشاو هاد لي في كاملين كلهم غادي يتسامبليفياو، هاد في مع هاد في مع هادي مع هادي مشاو، غادي يبقى عندي غير هي اكس فينال او كاري على ان زيرو موان اكس فينال او كاري، اللي نقدر نجمع كلشي او كاري وندير ابليكاسيون نيميريك، بويسكو اكس فينال عندي هي 66 فوا 10 لا بويسونس موان 3 و ان زيرو هي 100 فوا 10 لا بويسونس موان 3، وندير ابليكاسيون نيميريك وزالي تروفي كيلكو شوز اللي هي قريبه من 4. هادي لا فالور اللي خاصكم تلقاو. الوغ نرجعو ليكزارسيس ديالنا. On mélange dans les mêmes conditions expérimentales précédentes la quantité N1 égale à 150 mmol d'acide méthanoïque avec la quantité N2 égale à 100 mmol d'éthanol, s'assurer que la nouvelle valeur de l'avancement de la réaction à l'équilibre est X équilibre prime كتساوي 78. Alors هنا ça nécessite واحد شوية l'explication. خصني نشرح لكم واحد شوية. هو لي هادشي اللوكور اللي كنا شفناه اونصومبل. كنا قلنا في الكور ديالنا راه ليستيريفيكاسيون، الا بغيت نزيد لو روندمون ليستيريفيكاسيون لي كارactéristiques de l'équation de l'esterification de la réaction d'esterification et que il est limité et il est lente. الا بغيت نزيد لا فيتاس نقدر ندير كاتاليزور ونقدر اوغمونتي لا تمبيراتور. ولا بغيت نزيد لو روندمون عندي دو سوليسيون. لا بروميير سوليسيون هي نيتيليزي ان رياكتيف اكثر من الاخر ستادير كونيكسي، اولا نقدر نإليميني ان برودوي من هذوك الجوج. الوغ هنا بسيطه، الا لاحظتوا مزيان ان ان واحد لا كونتيتي ماتيير ديال لاسيد ولات 150 وهذا خليناه 100، يعني استعملنا واحد الرياكتيف اكثر من الاخر.
ولا استعملنا رياكتيف اكثر من الاخر باش لو روندمون يتزاد، يعني اكس فينال كتزاد، يعني اكس اكيليبر كتزاد. اكس اكيليبر كانت هي 96، تشوفوا معايا هنا شحال ولات 78. الوغ جو دو مونطري ساسيوري كو لا نوفيل valeur de l'avancement de la réaction d'équilibre est x équilibre égal. دابا باش نديرو هاد الديمونستراسيون ديالي هنايا غنجي غنخلي الميم ايكواسيون، غنبدل غير ليطا انيسيال. تشوفوا معايا الله يرضي عليكم، سا هي هذاك الاسيد اللي هو H COH بلس C2 H5OH كيعطينا هذاك الاستر بلس H2O. الوغ هنا ندير ليطا انيسيال هنا عندي N1، هنا عندي N0، هنا عندي 0 0، N1 moins X équilibre prime، N0 moins X équilibre prime، وهنا X équilibre prime، وهنا X équilibre prime. Alors là بغيت لا كونستانت K اش كتساوي؟ تساوي لي برودوي على لي رياكتيف. الوغ ملي غندير هادي على في وهادي على في وهادي على في وهادي على في لي في كاملين غيتختزلوا، تبقى لي غير X équilibre prime au carré على N1 moins X équilibre prime facteur de N0 moins X équilibre prime. ودابا هنا على حساب لا كيسيون كومون ils ont posé la question. دابا انا لقيت ليكسبرسيون ديال كا ياك، هاد كا إلي كونستانت، عقلوا معايا مزيان، كا إلي كونستانت سيتادير واخا نبدل لي كونتيتي دو ماتيير في الاول راه كا سا دوا با شونجي. ميم سي اون شونج هادوك لي كونتيتي دو ماتيير كا نو دوا با شونجي. دونك هاد لا فالور ديال اكس اكيليبر بريم اللي عطاوني همايا، عطاوني هما لا فالور، ماشي قالوا لي لقاها، قال لك كا ساسيوري غنجيب اكس اكيليبر بريم جو دوا لو رومبلاسي بار لا فالور اللي عطاوني اللي هي شحال، اللي هي 78.5. هي 78.5 10 لا بويسونس موان 3 او كار على 150 ناقص 78.5 فاكتور ديال اش ان زيرو اللي هي 100 ناقص 78.5. وهنا ما ننساش نضرب في واحد 10 بويسونس موان 3 كانت فيهم بجوج او كار. الوغ ملي كنلقى هاد ليكسبرسيون هادي، ملي لقيت هاد ليكسبرسيون اللي هي نيميريك كنحسب دابا الا لقيت هاد الفالور ديال كا كتساوي هاديك اللي كنا لقينا قبل، راه اكس اكيليبر صحيحه كتساوي هاد الفالور اللي لقيتها انا هنايا، راه اكس اكيليبر صحيحه. الا ما لقيتهاش راه اكس اكيليبر ما صحيحاش. اولا نعاود الله يرضي عليكم، دابا هنا قالوا لي لقى اكس اكيليبر ولكن عطاوني لا فالور ديالها، قال لك غير ساسيوري بحال تحقق كوم فيريفي. à ce moment نقدر غير رومبلاسي في هاد اكس اكيليبر هنا في هاد ليكسبرسيون، غير رومبلاسي ولقى هاد كا هي نفس الفالور اللي اولا لا قالوا لك تروفي لا فالور ديال كا ديال اكس اكيليبر باش الوغ غنقول راه لا بغيت اكس اكيليبر من هنا غادي ندير سميتو غنشرها وغادي نلقى اكس اكيليبر بوحدها اون يوتيليزون دلتا. دابا هنا قالوا لك غير ساسيوري، ماشي ملي يقولوا لك ساسيوري يعني الله يرضي عليك وقف لي غير ساسيوري رومبلاسي وحسب كا و vous devez trouver que k égale à كا اللي لقينا. الوغ اكس اكيليبر راه هذيك لا فالور ديالو صحيحه صحيحه ما كاين حتى شي مشكل هنا. الوغ هذا هو ليكزارسيس ديال الناسيونال. واحد ليكزارسيس راه ما كانش صعيب بزاف، فيه شويه الخدمه وديفيرسيفي، فيه الالكتروليز وفيه الاسيد افيك اش دوزو بلا كونديكتيفيتي وفيه ليستيريفيكاسيون. بحال ما دي زيكزارسيس اللي خصكم تركزوا عليهم الله يرضي عليكم في الناسيونال كيف ما قلنا. راه المهم دابا بالنسبه لاشيمي راه ما كاينش مشكل في البروغرام، راه بريسك راه بوفي كونسيديري كو لاشيمي غتكون كامله في الناسيونال، مي اللي فيه الاشكال هما دوك لي ديرني كور ديال الفيزيك اللي كيف قلنا ما غاديش خصكمش تركزوا عليهم بزاف اون اتوندون نعرفوا واش غيديكالي ولا دات ديال الناسيونال ولا لا.
سينو راه ما ديكالاوش راه غاديش يكون عليهم واحد الضغط بزاف. يعني il faut faire attention uniquement دوك les premières parties ديال الميكانيك والشيمي خصها تكون كاملة. بالشيمي حنا غادي نديرو الريفيزيون ديالها.